اور دیگر ملک دے نامور ذکر خطا فرمان گے مورخہ 5 جون بروز اتوار علمدار پروٹین فارم اڈا جمبر خورد مجلسے ازا ہو رہی ہے جندے وچ سید ظہیر حسین شاہ صاحب محمد عباس کمی محمد اسحاق ترابی ظہیر عباس صفدر محمد عباس جوادی غلام جعفر رضا عزادار علی شاری مشکور علی عارف عبدالرزاق علوی اور دیگر ملک دے نامور ذکر خطا فرمان گے 29 مئی بروز اتوار بام قوم بیکے وال امام بارگاہ قصر علی سالانہ مجلسے ازا ہو رہی ہے جندے وچ ملک دے نامور ذکر خطا فرمان گے 11 ستمبر بام قوم گوپیرا ملک کاظم دے زیر اہتمام مجلسے ازا ہو رہی ہے جندے وچ ملک دے نامور ذکر خطا فرمان گے اس دے علاوہ 5 اپریل 17 رجب بام قوم دینہ نات چک نمبر 66 ملتان روڈ نازد پھول نگر مجلسے ازا ہو رہی ہے جندے وچ جناب علامہ علی ناصر الحسینی تلہاڑا ملک شفقت رضا شفقت قاضی فیصل جمشید مجلسے اذان و خطا فرمان گے 13 رجب علم رجب نو امام بارگاہ جمبر خورد دے وچ جشن جناب علی علیہ السلام آجی تاج محمد پٹواری دے زیر اہتمام ہو رہے ہیں جندے وچ ملک دے نامور ذکر خطا فرمان گے جناب سید علی رضا شاہ صاحب آف داؤد خیل اور انہ دے فورن با چودھری اختر عباس لنگا اور انہ دے بعد استاد الزاکرین جناب محمد علی گوھر صاحب اور انہ دے بعد قاری القصید ذاکر البیت چودھری اجاز حسین جھنڈوی صاحب بوازی بلند صلوات ذکر عظیم دی قبولیت واسطے اچھی صلوات دعا دی منظوری واسطے بوازی بلند صلوات جڑے صلوات دی عظمت جان دیو بوازی بلند صلوات امام زمانہ دی ظہور و سلامتی واسطے بھی ایک صلوات سارے پڑھو اجازت ہے میں قرآن دے وارثاں دا ذکر پڑھا دعا برائے ظہور امام زمانہ علیہ السلام بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ والا ابائہی فی حاضر سات و فی کل سات ولیم و حافظم وقائدم وناصرم ودلیلم وائی حتی تسکنہو ارزکا طوعن وتمتعہو فیہا طویلا یا کاشف الکرب عن وجہ الحسین مالک تھانوں اجر عظیم عطا ذکری ہمیشہ کیتا ہے تھانوں پتہ ہے ادھر دی بات نہیں بات سمجھنی ہے بات رو جھولی چ پامنا ہے گداگر بننا ہے سوالی بننا ہے حالانکہ بچے کو لی کچھ ہونا تو ادھے یار روشنی دا مرکز ہے سورج روشنی دا منبع ہے سورج کائنات دی وڈی تو وڈی روشنی جے دی بڑی پوزیشن بنی پئی ہوے سورج دے ابھر دی ائی او فنش ہر شب سورج چھا ویندا ہے لیکن ممبر شبیر تے میں اس تو بات اپوزٹ شروع کیتی ہے میں آکھے اتنی تو آفتاب میں بھی روشنی نہیں جتنا اجالا آج ہے نام حسین سے کیا بات ہے
میں حقیر فقیر نال معرفت دی پرواز ضروری ہے اور کوئی نہیں ہتھی پمن والی ذاکری نہیں اتنی الحمدللہ شکر ہے ذکر دا ماحول سونا ہے اتنی اتنی تو آفتاب میں بھی روشنی نہیں جتنا اجالا آج ہے نام حسین سے اصغر نے جگ میں آتے ہی اعلان کر دیا بڑے منظوری والے دو مصرے لبا تو جاری ہو گئے بغیر ارادے دے اصغر نے جگ میں آتے ہی اعلان کر دیا چھ ماہ رہ گئے ہیں شکست یزید میں بولو جنا دل چ وستے ن بڑی مہربانی سلامت رہو آباد و شاد رہو مالک تمہیں سلامت رکھے چلو جناب دی محبت دا یہ رنگ ویکھ کے چار مصرے میں پچھلے چند مہینے پورے ملک چ پڑھے میرا دل بن گیا اس عظیم نگری چ وہ میں عرض کر دیا تاریخ دا ایک ورق ہے ایک حسین ورق ایک سونا ورق ایک حسین منظر تاریخ دا وہ میں گوشت گزار کر دیا آگے رسول منظر دلو تو چمنے آگے رسول پیچھے علی درمیان بطول بھائی دو ترے بندے پیچھے رہے ہو چلو کوشش کر دیں نال سارے شامل ہو وہ آگے رسول پیچھے علی درمیان بطول دیکھو اتر رہا ہے وہ قرضہ بطول کا میں مسافر سید دی دعائی ایک خیرات والے ہاتھ بلند ہوئے انشاءاللہ کسی دے محتاج نہ ہوں لیکن جڑے نہیں ہوئے پتہ نہیں وہ کیوں بلند نہیں ہوئے یہ تو میں علم نہیں لیکن آؤ منظر تے اپڑو منظر نو اپروچ کرو تے پھر ویکھو آگے رسول پیچھے علی درمیان بطول دیکھو اتر رہا ہے جوانی نصیب ہو بھی وہ قرضہ ماں دے مقدس کھیر دا واسطے ہی لفظ وہ داتا کب کرے وہ قرضہ وہ قرضہ وہ قرضہ بطول کا بابا کیسا قرضہ میرا آج پر یہ دونوں کا پردہ بنی رہی وہ بندہ اتنے بیٹھا ہی نہیں جوانی نصیب ہوئی معراج پر یہ دونوں کا پردہ بنی رہی دونوں مباہلا میں ہے پردہ بطول کا صلوات پڑھو میری مخدومہ دی عظمت روح علی ذکر دے صدقے تھانو رنگ ہوں تساں باؤں جیو اتنا ذکر دا اچھا ماحول سونا ماحول ذاکرین اپنے اپنے وقت تے گداگری کرسن متبری کسے دی بھی نہیں
جو کوئی آکھے کہ میں ان ذاکران جو میں ان پڑھ دیتا ہے یا کوئی سامع آکھے میں ان سنن والا یا کوئی بانی آکھے میں اتنی لمبی لسٹ منگائی تے اتنے لکھاں کروڑاں خرچ کیتے نا نا کریمی شبیر دیے جے چن لے یہ نقطہ ذہن وچ رکھے تا رجب دے موضوعات دا فرمانے کہ جویں چلدے پین رجب دیاں کچھ گلاں ان نال نال پیش کریے مالک تنوں سلامت رکھے کچھ جشن گزر چکے ہیں کچھ موجود ہیں کچھ دی آمد آمد ہے کسے وڈی ہستی دی آمد ہوئے نا کسے جگہ تے انتظامات کیتے ہوئے اطلاع پہلے پوچھ دی ہے وہ دے آمد دے انتظامات کیتے ہوئے تے علاقے نوں سجایا ویندے پھول کلیاں بچھائی ویندے تے میرے معزز ذی وقار سامعین گرامی قدر دنیا دے عام معزز واسطے بھی بہت کچھ انتظام کیتا ویندے تے مینوں خدا واسطے ایک بات سوچ کے دسو اگر آمن علی علی دی اماں ہوئے میرے نال چلنا ہے پیچھے نہیں رامنا آمن علی ایک مخدومہ ہوئے اس واسطے اچھا بات جتنا آمن علی وڈا ہوئے اتنا انتظام کرن والے بھی وہ وڈے ہوندے میرا سلام ہے یار سلامت رہو آمن والی چوڑا دی اماں ہوئے تے بی بی دے آمن تو پہلے اللہ نے ایک معزز مقرب بلکہ سارا تو بڑے فرشتے نوں کچھ گلاں تعلیم کیتیاں بڑے سادے لفظاں وچ منظر بڑا سونا ہے صلوات سونی کر کے سارے پڑھو میں منظر پیش کر دیا اللہ دے جبریل آمن علی عام نہیں انتظامات کر مالک کس انداز دے آواز پہ آن دیئے جنت دے پھلتے کلیاں مانگا ہو جنت دے بھائی گداگر بن کے میرے نال جوان نصیب ہونے میرے نال پرواز کرو جنت دے پھلتے کلیاں مانگا اتھو دے نہیں زمین دے باغاں دے نہیں اگر نوکر دے قلم دا ادب پسند آوی تا سطر دی بریکی تے میرے نال سفر ضرور کرے جن مالک کیوں میں ہر بندے دا ٹھیکیدار نہیں جڑے خالصتاً ذکر واسطے آندے ہو شاباش مہربانی سلامت رہو سلامت رہو سلامت رہو جنت دے پھل سنے دیکھنا کوئی نقش پا آندی پئی سیدہ شکر ہے موتی چنگے ہو من تے شالا مجمع اچھا ہوئے پتو کی دلا کیا لے ہو جمبر لے ہو ویکھو انہاں باتاں نال ذہن نوں ٹورنے بھائی کیسا انتظام کمزور کیوں ہوئے کرن والا ملائکہ دا سردار ہے تے انتظام کراون والا سپر پاور خدا ہے یہ ہتھ کہندے متاز نہ ہو من جویں جویں قلم سفر کرے
بیٹھے کھلوتے جتھے جتھے ٹردے پھردے جتھے کوئی موجود ہے کیفیت شامل ہونے جنت دے پھل بلا بنا مالک بھائی تھوڑی پھوڑی قبول کرے کیسا سونا ماحول ہے بھائی بیس بنے ایک مالک دا فرمان تے اس فرمان دی جتنا بریکی ویسو نا شیر دا رمز زیادہ کھلسن مالکاں دے فرامین وچ ہے کہ جڑا بندہ کسی جگہ تے بے دعوت ونجن او دا او قدر نہ ہووے تے وا تو کسی ہور نوں گلا نہ دےوے او اپنی اصلاح کرے یعنی ہر جگہ تے اسے ذاکری فیلڈ وچ وے دیو کہ دعوت والے تے بے دعوت وچ زمین آسمان دا فرق ہوندا ہے ذرا سر جوائے جلسے دی مجلس ہے ذاکر دا فضائل ربائی قصیدہ ہے لو جی بی بی ٹردے آندے انتظامات ہوندے پے ایک بی بی نال ہے او دے قدم بی بی دے نال ٹردے تے پے لیکن ہر قدم تے ہچکچاہٹ ہے رک ویندی ہے کچھ گزرے واقعات ذہن چ آندے کوئی خدشات ذہن چ مچل دل بی بی نے اس بی بی دی کیفیت سمجھی تے بی بی کلام کیڑا کیتا ہے کو سنے سنے مالک تھنوں اداجر کثیر عطا عظیم ذکر عظیم عزداراں دی محفل ہے ایک نظم میں جڑی لباں تے جاری ہے انہاں دنوں سے اس پھوڑی دی عظمت میں یار بانی اے پھوڑی بچھاندا ہے کتنے کچھ مرحلے چ گزر کے تے پھر اے باہر آندی ہے تے میں اس پھوڑی دے متعلق حسنین اکبر ایک بہت پیارا اس دور دا شعر سرک جیو لو جی انج لگتا ہے
میرے دل دی تحریر میرے برا پڑھی ہے سید ہے کوئی معرفت دی لائن ہو سی حسنین اکبر شہر ہے سرکار کمبر صاحب دی زمین دے وچ اس ایک نواں کلام وہ لکھا ہے تے بڑا لطف آ رہا ہے پورے ملک اس پڑھن دا تے ملک دے مجمع تو بھی تھوڑا معیار کسے مجمع تو بھی گھٹ نہیں سلوات ایک انج کر کے پڑھو جو ذکر والے راضی ہو جاؤں ہم اگر اچھا مکرو آد ہے بھائی اتنی آئے باتاں ہور کر لو تے جیڑی وجہ تو مریندے کٹیندے پیو زمانہ مار رہا ہے ہکا ہی چھڑ دیو اے پھوڑی نہ ہو سی تو بچ ویسو اچھا بھائی بڑا مشورہ ریتا ہی بڑا نیک مشورہ کان کھول کے سن لے لفظ فرق تے توجہ کرو سید جواب حسنین اکبر دا قلم تے سید زبان تے جمبر دا عظیم مجمع ہم اگر فرشے خدا دا واسطہ ہی فقیر فقیر جن ذاکرہ تے بسم اللہ کراں تے دات تے دعا جڑی بنے او نہیں رکھنی مالک تو سلامت رکھے او کوڑے منہ والا تو تے کی فرق ہے لفظ فرق آ سن میں سید رساں جو اس پھڑی دے وچ کشش کتنی ہے جان دے نظرانے دے باوجود اے لوگ رک دے کیوں نہیں اے چھڑے دے کیوں نہیں کان کھول کے سن لے ہم آ گیا اس تو سونی شاعری میرے کول تا کوئی نہیں یار مولا تھانوں وڈے رنگ لائے اچھا جی نوکر جو ہم آگا سلامت رہو آمین آمین ہاں بھائی وڈا متمے نظر ہے بھی زمانے دی رضا نہیں مالکاں دی رضا مالک تنوں سلامت رکھے تیرا بھی نظریہ ہی ہوے میرا بھی یہ ہوے بانی دا بھی یہ ہوے کہ بی بی راضی ہوے لاؤ جی چونکہ اس باغات دی نسبت کربلا نا شیر تھوڑا ہن ہائی پوٹنسی آ گیا اس بندے کول معذرت جہاں دے عقیدے چتنی وسعت نہ ہوے جہاں دے عقیدے دا او بھانڈا جنوں ظرف سدا ویندے ادھے وچ اتنی وسعت نہ ہوے اس کول سید دی معذرت رب کا باقی قسم سب حج پہ جانا چھوڑ دے سلوات پڑھ دیو میرے پیشواواں دی عظمت مالک تو سلامت رکھے نش جائے جو سب دے بے فضائل کربلا
رب کعبہ کی قسم سب حج پہ جانا چھوڑ دے. بڑی مہربانی. یہ مجلس ہے, یہ ذکر ہے, الحمدللہ سچے رنگ نال ذکر کیتا ونجے, پڑھا ونجے, سنا ونجے, مال دی قسم ہے اس تو وڈی جنت ہور کیڑی. سلامی پیش کردا بس, چونکہ اس استانے تے غالبن پہلی حاضری ہے, میری ذاکری دی پہچان چیز ہے. او دی ایک جھلک مخصوص جے اسلوب ہے او میں پیش کر دیواں. جشن دے موقع تے, خوشی دے موقع تے آسمان فخر کردا ہی, پہلے تکبر کردا ہی, تے زمین نو آدھے تو ککھ بھی نہیں, تو کچھ بھی نہیں, تے زمین چپ رہندی آئی, لیکن رجب دا چند چڑھتا گیا ہے کہ زمین آدھی آسمان صاحب اتنا تکبر نہ کر. ٹھیک ہے میں منے نہیں کہ وسیع بھی تو زیادہ ہیں, حسین بھی تو زیادہ ہیں, اچھا بھی تو زیادہ ہیں, لیکن معاف کرنا سارے اچھے قد والے معزز نہیں ہوندے. انہاں دا مناظرہ او دا ایک شعر میں پیش کر دیواں. تھوڑے دن ذکر صاحب تے سلامی, مالک تم سلامت رکھے, سارے توڑ تائیں صلوات پڑھ دیو. بسم اللہ. فلک نے, فلک نے مناظرہ شروع کہا ایک دن یہ زمین سے میرے سامنے تو بلا چیز کیا ہے, کیا ہے, کیا ہے, جام پیمن دا موڈ ہے سارا. ہاں میں تا اپنے حصے دی فضائل دی داد میں لے چکا ہوں, یہ صرف میری پہچان ہے, چند مہربان دا فرمان ہے. اگر موڈ ہووے تا میں ایک جام پلاما, تے جنو لنگر دی چوکھی کوئی جلدی ہے تو وہ تو لنگر ذہن چ رکھے, تے جنو اس لنگر دے وارساں, لنگر دے وارساں نال جنو عقیدت ہے تیرا ہاتھ سلامت ہووے. چلو مینوں ثبوت مل گیا ہے. شیر ملازہ, فلک نے کہا ناز میرا بجا ہے مزیل میرے پاس شمس و قمر ہیں, زمین نے کہا پھر مجھ پر بھی آلے محمد کے گھر بڑا. سنے کرو کلام, سنے کرو او زمانے دی ہوا وچ نہ رنگو. مالک نوں بہت بڑے رنگ لاوے. نتیجہ جی نوکر بابا میں تے نیاز مند, میں تیرا سفر کیتا کیوں ہے؟ سلامت رہو. زمین نے او کہا, زمین نے کہا پھر جواب اس کا یہ ہے کہ مجھ پر بھی آ لے محمد کے گھر ہے تو اتنا بڑا تھا تو قابو میں رکھتا اتارا گیا. ہائے ہائے ہائے, شکر ہوں میں مطمئن ہو گیا, سین راضی ہو. سیانا مناظر ہوئے نا, سیانا وکیل ہوئے, سیانا مناظر ہوئے, وہ کوشش کرتا ہے کہ میں کوئی نہ کوئی نقطہ بچاواں,
جڑا این موقع تے کم آوے. لو جی اتنی سونی داد اتنی سونی دعا دے وچ نتیجہ آسمان تکبر کردا رہا میں کردا رہا باتاں ہوندی رہی ہیں زمین جڑا نقطہ بچا کے رکھیا آئی ہوڑو زمین پیش پہ کر دی ہے او تراب تے رمن والے ذرا سماتا تھوڑی اور جی کر لو شیر ملازا یہ سن کر فلک نے کہا میں بڑا ہوں میری پشت پر دیکھ عرش اولا ہے زمین نے مشہد نجف کربلا تیرے پاس جو ہمیں جانتی ہوں بتا کیا تیرے پاس خاک شفا لٹیاں گئیاں علی دیاں دھیاں دو منٹ مالک سلامت رکھے ایڈا سونا ذکر ایڈا سونا ذکر لٹیاں گئیاں میں پچھلے چند مہینہ چ ایک وین میں شروع کیتا ہے اور ہر دور چ میری ذاکری چ وین دا عمل دخل رہا ہے اور بزرگاں دی میں سوچتا ہوں میں پہلے سوچے نام بھائی وین کیوں پڑے گئے زیادہ پرانی ذاکری چ پھر میرے سامنے ایک منظر ہے بھائی وین دا تعلق ہے ماتم نال تے شاید بزرگاں دی یہ سوچ آئی بھائی رو تا کائنات پئی ہے رو تا ہر فرقہ پئی ہے اہل سنت وی روندے انہاں وین تاں پڑھن جو صرف جلوس وچ نہیں ایتھے باون لگدا بھائی ماتمیاں چ نہ لکھا ونجے تاں جڑا وین میں انہاں دن پڑھ رہا او وین حسین دی ایک دھی دا وین ہے میری دھیاں میں سید ممبر تے دعا پہ کردا کہ میرا کریم اللہ شلک شریف دی دھی دکھی نہ ہوے پرانے لوگ ہو تھوڑے ذہن وچ یقیناً آمنا چاہیے جو حسین دی بیٹی زیادہ وین دو بیٹیاں دے پڑھے گئے ایک او جڑی 28 رجب نو اکبر دی جنج تو لے پئی دوجی او جندی زری تے شام وچ اج بھی ایک شعر لکھا ہویا ہے جندا ترجمہ اے بندا ہے کہ بابا میں تینو گلینے سفر کریندے آخر تیرے قاتل دے شہر چ آ کے سم پئی بابا ایک ہانجی تو پننی ہوندی ہے نا کیا کمال ماحول ہے لیکن معاف کرنا سید آج میں جڑا بینڈ پڑھنے انہاں وچھوڑے دی ملکہ دے نہ پاک معصومند ہے یہ جڑا وین میں انہاں دن پڑھ رہا اس وین والی بی بی دے متعلق بابے صاحب شاہ عظیم مدہ خان انہاں دا ایک مشہور جملہ ہے یہ اوندا وین ہے جندے بارے بابے اوراں پڑھ دے ہیں کہ رات دی پرنی دین دی بیوا علم بس قریب میں رات دی پرنی دین دی لٹی دین دی بیوا جوان موت
علاقے نو ہلا دیندی ہے. مستوراں گھر دیاں جوان دی میت سگن کر دیاں. تینو اج یاد آ گئے تو اج اعتراض کر دیں کہ کربلا اچ کوئی شادی دا ماحول آئی؟ اے میرا ذکر تے ہتھے ایک تزوار جڑے بیٹھے ہو بجلا روسی موجود ہے اتھے ہو کتب وچ بنو تریاز القدس وچ شادی دی مکمل تفصیل نال وجوہات لکھی ہوئی ہیں. ساری وجوہات تو میں پڑھ نہ سکتا جوانا واسطے ان وجوہات وچ ایک دکھی جی وجہ ہی صاحب کتاب لکھ دے کہ شبیر اس اوکھے ماحول وچ حسن دی نشانی دی شادی تاں کیتی ہے جو عرب دا رواج آئی جن دے ہتھاں تے مہندی ہویا اوکو قتل نین کریں دے. یار بڑا چوکھا ہے امیر او بندہ جن دی ہائے اس لفظ تے نہیں نکلی مت سین فروا کی جو میرے نو یتیم سمجھ کے کنجوسی کیتی بیٹھے. کرے نا میں ماتم میں تو پڑھتا ہی ماتم واسطے بیٹھ پیا ورنہ رومن دی خیرات تاں ایک لفظ وچ مل ویندی ہے. او جوانی مانو میرے بچے لاش آنیا رہی ہیں ماں پیو نصیب ہوئے میرا بچہ اے جے چھوٹے بچے نو بھی ذکر دی تاثیر ویکھو ایک لاش آئی ہے بس بے معمول اکبر دے باب اعلان کیتا ہے جو فلاں شہید دی لاش آ گئی ہے وین کر کے نو مزدوراں وین شروع کیتن حالانکہ دستور ہے بھائی مرن والے دی ماں زندہ ہوئے یا بہنی ہوئے تو سارے نالوں زیادہ وین یا ماں یا بہن دا حق ہے نا لیکن مہربانی بھائی تھوڑے پہنچنے دی جناب فضا بسم اللہ جناب فضا روایت کر دین کہ جڑی سکی ماں ہے نا باقی مستورا وین شروع کر دیتے ہیں وہ چپ کر کے کہلے گنڈڑی دے دیئے پہلے اکبر دے بابے دورے دیئے شبیر آدن رو دی کیوں نہیں ہاتھ جوڑ کے دیئے سردار میرا تا 13 سالاں دا آئی نا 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 تھوڑے بندہ پرانے بندہ ہے کیتیے جنہ جمانہ ہے نہیں کیتی شبیر دی ہائے عرض تے پہنچیے آواز آتا ہے نروا جیڑا لبھائے میں گھن آیا نہیں شرما کے نہیں شرما کے نہیں جڑا لبھا ہے میں گھن آیا. اس لیے ماں دے وین ہی بلند ہو گئے آدھن اچھا میرا سردار باقی خاک شفا دا حصہ بن گیا اجا ساریاں بیبیاں دے وین جا رہی ہیں. یہ ایک وکھرا جا منظر میں پڑھنے آج واقعات تک قیامت تائیں یہ پڑھیں دے پہنتے پڑھیں دے راسن لیکن آؤ بڑا عجیب کیفیت ہے وین تے منظر اچانک آلیا نے مستورا نو چپ کرایا ہے بیبیاں چپ کیتی ہے حیران ہو کے جناب زینب تو ویکھنا شروع کیتا نے علی دی دھی اجا تس اساں حسرت نہیں مٹی یتیم دے وین کرنی پہ آسے بیبی آدھی میری ایک مجبوری بڑھ گئی مستورا نو چپ کرا کے آدھے بھائی وال بھرا دے گل چ مہی پا کے تے زخمی چہرے تے بوسے دے کے آدھی کھڑی ہے شبی مستورا نو چپ کرا کے ایک تیری منت کرنی ہے بیڑ حکم گلتے بوسے دے کیا دیئے ایک لازا خیمہ چھوڑ کون سمجھے سی کون ماتم کرے سی جنا پرانے لوگ ہے کیتی ہے انہوں نے سلامی جڑے سوچن لگ گئے ہو میرا بچہ حوصلہ جڑے سوچن لگ گئے ہو آؤ میں گل کھلے نا شبیر سمجھ گئے بھیڑ دا سر چمنے ٹھیک ہے آلیا میں بہر وینا تسا سڈو کبرانو میں تیری منشا سمجھ گیا جو میرے تو شرما دی پئی ہے دعا منگو شلک شریف دی تھی پردیس چ بیوہ نہ ہوئے یار جڑے گلیاں بازار چ شہزادے دا ماتم سات محرم کر دے ہو اے اٹھی منڈا لے ہاتھ اے بلند ہو دے وین مالک نہ تے رحمت کرے او جڑے گلیاں بازار چ رون دے ہو انہوں شبیر بیر گئے سا
ਸਾਰੀਆਂ ਬੀਬੀਆਂ ਤਾਂ ਵੈਣ ਕਰ ਚੁੱਕੀਆਂ ਐਨ ਮੇਰੇ ਕੋਲ ਪੁੱਛੋ ਸੱਯਦ ਹੁਣ ਬਨਰੀ ਵੈਣ ਕਿਹੜੇ ਲਹਿਜੇ ਚ ਕੀਤਾ ਹੈ ਮੇਰੀ ਗਵਾਹੀ ਦਿਵਾਏ ਹਰ ਮਜ਼ਦੂਰ ਤੇ ਵੈਣ ਦਾ ਆਪਣਾ ਰੰਗ ਆਉਂਦਾ ਮਜ਼ਦੂਰ ਦੀ ਫਿਤਰਤ ਚ ਅੱਲਾ ਵੈਣ ਪਾਇਆ ਹੈ ਉਹ ਮਾਤਮੀਓ ਜਨਾਬੇ ਕੁਬਰਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਜ਼ੇਹਨ ਕਰਬਲਾ ਪਹੁੰਚ ਗਏ ਗਾਣੇ ਵਾਲਾ ਹੱਥ ਚਾ ਕੇ ਅੱਖੀ ਤੇ ਲਾ ਕੇ ਰੋ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੀਏ ਤੂੰ ਆਮੀ ਅਮੀਰ ਤੈਨੂੰ ਮਿਲਣ ਗਰੀਬ ਦੀਦੀ ਆਈ ਏ ਤੂੰ ਅਮੀਰ ਦਾਬ ਕਰੇ ਅਮੀਰ ਇਸ ਤੋਂ ਵਧੀਆ ਸਤਰਾਂ ਤਾਂ ਨਹੀਂ ਹੋਣੀਆਂ ਅਗੂ ਨਸੀਬ ਹੈ ਮੈਂ ਕੋਈ ਜ਼ਾਕਰੀ ਮਨਾ ਮਨਾਇਆ ਮੈਂ ਤਾਂ ਪੂਰੇ ਮੁਲਕ ਚ ਪੁਰਸੇ ਦੇ ਰਿਹਾ ਉਹ ਮਾਲਕ ਤੋਰੀਆਂ ਕੂਕਾਂ ਮਨਜ਼ੂਰ ਕਰੇ ਰੋ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੀਏ ਤੂੰ ਉਹਨਾਂ ਮਜ਼ਦੂਰਾਂ ਕੋਲ ਪੁੱਛ ਹਾਏ ਕਾਸਿਮ ਮੈਂ ਇਹਨਾਂ ਰੰਗਾਂ ਦਾ ਆਦੀ ਨਹੀਂ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਅੱਛਾ ਅੱਛਾ ਨਿਆਜ਼ੇ ਹੁਸੈਨ ਤੁਸਾਂ ਬਸ ਹੋ ਤਾਂ ਮੈਂ ਇੱਕ ਬੈਣ ਪੜ੍ਹ ਲੈ ਸਾਂ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਰੋ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੀਏ ਤੂੰ ਜਵਾਨਾਂ ਦੇ ਜਜ਼ਬਾਤ ਤੂੰ ਡਰ ਲੱਗਦਾ ਉਹ ਜਵਾਨੋ ਅਗਰ ਜਿਗਰ ਸੰਭਾਲੋ ਤਾਂ ਇਹ ਜੇ ਮੌਕੇ ਤੇ ਸੁਣ ਕੇ ਅੱਲਾ ਵਾਸਤੇ ਪਹਿਲੇ ਸੁਣ ਲਵੇਂ ਬਾਨੀਆਂ ਨੇ ਮਜਲਸ ਉਹ ਮੁਕਾਣੀ ਉਹ ਸ਼ੀਓ ਸੁਣੀਓ ਆਦੇ ਹੋਰ ਕੇ ਪੜਨੀ ਯਾ ਦੱਸ ਜੋ ਹਸਨ ਜੈ ਅਮੀਰ ਦੇ ਪੁੱਤਰ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਬੀਬੀ ਕੁਬਰਾ ਹੈ ਗਾਣੇ ਵਾਲਾ ਹੱਥ ਆ ਕੇ ਪਿਆ ਦੀਏ ਤੁਸਾਂ ਤਾਂ ਜਜ਼ਬਾਤ ਚ ਆਖ ਛੋੜਿਆ ਜੋ ਹੋਰ ਕੇ ਪੜ ਨਹੀਂ ਲੇਕਿਨ ਇਹ ਗਰੀਬ ਹੀ ਵੱਡੇ ਨੇ ਇਹ ਜੇ ਮੌਕੇ ਤੇ ਅੱਲਾ ਵਾਸਤੇ ਜੇ ਮੌਕੇ ਤੇ ਸੱਜਣਾ ਕੋਲੋਂ ਤਵੱਕ ਆਉਂਦੀ ਹੈ ਜੋ ਕੋਈ ਤਸੱਲੀ ਦੇ ਸਨ ਹੋਰ ਕੁਛ ਵੀ ਨਾ ਕਰਨ ਤੂੰ ਬੋਲ ਤਸੱਲੀ ਦੇ ਆਖ ਸਨ ਲੇਕਿਨ ਬੀਬੀ ਖੁਬਰਾ ਤੇਰੀ ਆਪਣੀ ਕਿਸਮਤ ਤਸੱਲੀ ਦੇ ਬੋਲਾਂ ਦੀ ਬਜਾਏ ਕਾਸਿਮ ਦੇ ਟੁਕੜੇ ਕੰਬਲ ਤੇ ਹਰ ਟੁਕੜੇ ਚੂ ਆਵਾਜ਼ ਪਈ ਜਾਂਦੀ ਏ ਹਾਏ ਕਾਸਿਮ ਰੋਂਦੀਆਂ ਹੋਈਆਂ ਅੱਖੀ ਨਾਲ ਦੁਆ ਮੰਗੋ ਕਿ ਮਾਲਕ ਬਿਮਾਰਾਂ ਨੂੰ ਸਿਹਤ ਖੁੱਲੀ ਅਤਾ ਫਰਮਾਵੇ ਜੋ ਬੇ ਔਲਾਦ ਝੋਲੀਆਂ ਨੇ ਮਾਲਕ ਉਹਨਾਂ ਨੂੰ ਹਯਾਤੀ ਵਾਲੇ ਮਾਤਮੀ ਅਤਾ ਫਰਮਾਵੇ 5-6 ਜੁਲਾਈ ਬਾਮਕਾਮ ਹੁਨੱਤਰ ਚੱਕ ਮਜਲਸੇ ਆਜ਼ਾ ਹੋ ਰਹੀ ਹੈ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਮੁਲਕ ਦੇ ਨਾਮਵਰ ਜ਼ਾਕਰ ਖਿਤਾਬ ਫਰਮਾਨਗੇ ਜਨਾਬ ਇਲਾਮਾ ਅਲੀ ਨਾਸਰ ਅਲ ਹੁਸੈਨੀ ਮੌਲਾਨਾ ਮੁਹੰਮਦ ਸਕਲੈਨ ਗੱਲੋ ਵਸੀਮ ਕਾਜ਼ੀ ਵਸੀਮ ਅਬਾਸ ਅਫਖਾਨੇ ਵਾਲਾ ਮੁਸ਼ਤਾਕ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਮਲਕ ਅਲਬ ਅਬਾਸ ਅਲਵੀ ਗੁਲਾਮ ਅਲੀ ਭੱਟੀ ਸ਼ਬੀਰ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਤ੍ਰਿਡੇ ਵਾਲੇ ਜ਼ਾਕਰ ਅਰਸ਼ਦ ਅਲੀ ਅਰਸ਼ਦ ਔਰ ਦੀਗਰ ਮੁਲਕ ਦੇ ਨਾਮਵਰ ਜ਼ਾਕਰ ਖਿਤਾਬ ਫਰਮਾਨਗੇ 5-6 ਜੁਲਾਈ ਬਾਮਕਾਮ ਹੁਨੱਤਰ ਚੱਕ ਹੁਣ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਜਨਾਬੇ ਇਲਾਮਾ ਹਸਨ ਅਸਕਰੀ ਸਾਹਿਬ ਔਰ ਇਹਨਾਂ ਦੇ ਫੌਰਨ ਬਾਅਦ ਕਾਰੀਉਲ ਕਸਾਇਦ ਸ਼ਾਇਰੇ ਆਲ ਇਮਰਾਨ ਜ਼ਾਕਰੇ ਆਲੇ ਬੈ ਜਨਾਬੇ ਚੌਧਰੀ ਇਜਾਜ਼ ਹੁਸੈਨ ਜਣਵੀ ਸਾਹਿਬ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਏ ਨੇ